جت ربي قلبي كان كيس يا فيس جسمي كي قلبي كي سمو كي ربي يا فيس ربي بقنا الدنيا فاكراسي فكن نبقى تشيفته قلبي كنا فيسته والله ربي قمت شو الدنيا فاكراسي فكن إن شاء الله كان أبونا شمران دينا ستفكتو كراكي تكتل لي ولا هاي ما أنا كيسا دورسي سيتي مو بي suka baka bataya tahu berbeda dengan mana kita نتركي نبي gerger lele bay machal jare لا hala mije ada hala ارجع على السجل قلاتي كنا كراكي hala mije ada kan ke hala mije batar tada ما دورسي سني ارجع اداتي سين جدا مو بي كل ما تكون اسو ميديا رباتي جدا طيب كان بودا جدا طيب بقى ما اسفرارا ميتي بقى هركانا والله ربي سياغم مچيس شوفير ya bani siduna ya furana kutaran chopo balira اش ata kubara afurana kutani malta de حبيبي بقولنا فكرش بقولنا بقى امرست أتسمون كان كيم بقطع إن بيتمتي أني أنوار راجع مو بي ستة وليتان والله لازم أني بر أنوار راجع رب لا كان كوي أكهاداتيان ورب الكعبة رب لا كوتي فكهاداتي فول جرالا ليتان بيكا وانجريتان مو بين دين قدام بس نتي براتينا مو بين قادا كيسون كنا قادا إيش مو سيدك باجرا إيه إيش مو قريتش كيس ريت فودا ثارتا مالتاتي جدي تنقابة دي مالي نمبي كان أكني كفامي جرو بليتي دريان والله لازم كاروتي كتكامل مغاي وربي بقولنا فرق حبيبي خلاص سمون كيس بقتيرا والله لازم أبلتيني ربي نيتشو دقا أبليس سني كن نيتشو دور ربي سكبدنا هو بتو والله باي الزبان تو باي الزبان قلبي كان كونه چنگا ماتور إيه قد وانا ريدي تقول إتوارجي تاني ورب الكعبة أتفرفتو دانا نجري وانت كم فرسنا نجري وانت كنا سي إله أن قدي بأيو كم بالبلك أسودي ديو كي وان جنان وانت كنا فرسنا نجري ريدين أنا سمو بينقول راتشي هجم بالبلي مو بيرجع لطي أسي ريدي لوكا تكونين أبي مالته فوليسا قراتشي إجرا فوليسا سريمتي فيديو تروم بدون ورا بيجي إيش تكوفايتشون فوليسا سريمتي مالته إجرا تانيتشو دبو إتشال فبللسه تدولي مشاتين تكو جرتي رباين ارجع دولي لكن جري منا ماميكو حبيبي قلبي حبيبي متى دمو دم سري متى يجني كي يني تكو مريكا كنت ربي دي سنة نبسا مو بيبسا كي كنت سنة نبسا أبابو دربي مي أي أنا جراتو أبابو دربي ما جرات لا والله يني كرات يني مكتا سيني مامي حبيبي والله يني أستوى أندرو سنجالك أمريكا أندرو أكتي بيكاتاتي أبليس الدنيا كان الرأى لما كان الرجل وأكتي جعلتو أندرو سن بيكا دو بيادتا وقاكو إشندرو ستم تنامنا سنهات لنا أغر سيستي تكبارين نور اللي وندمي مكتاي كراتي والله قرّا وبه ناجرات انديت دس እንዳለኝ ነገር አልችልም የኔ አስተዋይ መራቱ እኮ ጣፋጭ እብድ ወላሂ ኑርልኝ ከነ እብደቲ ከነ ምናምን ወድሃለሁ ወላሂ ረቢን ቀልቢህን ያፈይሱ አከስተሲ ደካ በቃ ስልከታነ ሳም ፈቲያት بالبليل ስልኬን ቃል ሰሙሞ ፈቱሞ ፈቱን ጅማ ጅርቲ ለራሷ አንዳንድ ፕሮሰስ እየተራራጠች ነው። እኔ ደውልላታለሁ። የምን ፕሮሰስ ኖ በቃ አካውንት ምናምን በታወቂያ ጅንጃን ካጅረምቲ ብያላቲ ገልቴ ዋንተ ኮንቀበፍካ ለዛ እየተራራጠች ነው። አዲስ አበባ ትምጣ ፋይዳ ያ ትመጣለች። ስለሚሄድ ነው የምወስደው። መታወቂያ ብቻ ታውጣና እዚህ ትምጣ። ፋይዳውን እዚህ ታወጣለች። አካውንቱን እዚህ ትከፍታለች። ችግር የለም። ነግራታለሁ። እትኒማ
ቴንክ ዩ። እሺ ማሜ እኮ ከንም አፈንስ ገዳተው እሺ ወላሂ እንደ ዛሬ ደስ ብሎኛል። ከጆሰን ትመነዱጋ ይሄ ወላሂ ዱጉማ ብሎኛል። ረፍ ሳራ አማረፉ ስረኮን ቀቡ ሽሉክሉኪቲን ሞነት እርገታ ቱርቴ በር ሙፌ ዳገስቴ ጅሩ ሳራ ብረት ስቅ ፍሮ አመ ሞተ እኮ ብረን ነግሴ ረቢነ ከቦቲ ከነበሌሳን ሲን አንበሻበሽ ማሻአላ ዳምድ ኬሰን አወሊ ነት እርገታ ቱሬ ስፔሎኛ ሰገደት ደበል ያ ረቢ አና ፍሬዲ ሰና አረጋይስ ነገር ተጠቂ ነበርኩ። አባቴ 3 ሚስቶች ነበሩት። እንዴት እንደሚረብሽ ልጆችንም እንደሚረብሽ ሚስትም ደስተኛ እንደማትሆን ደስተኛ ሳትሆን እየከፋት እንደምትኖር ገባችሁ? ይህ መሀይምነት ነው። መሀይምነት እኮ ነው። ራስ ወዳድነት እኮ ነው። በጣም እኮ ነው የሚቀፈው። በጣም እኮ ነው የሚያስጠላው። ጤነኛ ሚስት ይዞ ሰው እየወለደችለት ፍቅር እየሰጠችው ምን ጎደላት ብሎ ሌላ ሴት ይሄዳል። አመልና ለክስክስነት ካልሆነ በስተቀር ሀብታም ነኝ ማስተዳደር ይችላል። ሀብታም ከሆንክ ብርህን ድሃ እርዳበት፣ የቲሞችን አብላበት። ብርህን ከቤት የተረፈውን ብርህን ጎዳና ላይ ያሉ እናትና አባቶቻቸው በተለያየ ነገር የሞቱባቸው መሰግበት። መልካም ኸይር ነገር ስራበት። ትርፍ ብር ስላለህ ከሆነ ሚስት የምታገባው ማሰር ስለምችል ነው። ትርፍ ብር ስላለኝ ነው። ትርፍ ብር ስላለህ ከሆነ ትርፉ ብርህን ምስኪን እርዳበት። ሚስትህ ምን አልጎደላትም። ጤነኛ ናት፣ ሙሉ አካል አላት፣ ልጅ እየወለደችልህ ነው፣ ፍቅር እየሰጠችህ ነው፣ እያከበረችህ ነው። ይሄ ምንድነው? ልክስክስነት፣ ፌሰኝነት ነው፣ ብልግና ነው። ትርፉን ብር ምስኪን አለበት። ብዙ የሚረዳ አለ፣ ብዙ ታሞ መታከሚያ ያጣ አለ። ትጸጋለህ፣ አጀር ታገኛለህ። ለነዛ ምስኪኖች ሚስትህን ከምታሰፋ ሌላ ሴት ተደርበህ ማስተዳደር ስለምችል ብዙ ብር ስላለኝ በሚል ሰበብ ሀብታም ሁሉ ግዴታ ሚስት መደረብ አለበት። 2ኛ ሚስት 3ኛ ሚስት ማይ መቼም ማንም ቢስማማ ብቻዬን ብቀር የማልስማማበት ጉዳይ አቡ ወይ በቃ በውስጥ እናነገሻለን። እሺ እሺ እሺ። ሁላችንም ናቸው ዋናው እና ሰላም መሆናችሁ አንተነሱ ሚራ ተርቃችኋል። አልሐምዱሊላህ ሰሚራን እንኳን ደስ አለሽ ብለውሻል ሀቢባና ፋሚሊዎቿ በላት። አለቀ በቃ። ለምን የምናወራውም ነገር የለም። ዋናው እንኳን እናንተ ታረቃችሁ። የመሪያምን ጉዳይ ደግሞ እጄ ማንሳቴን ነግሬታለሁ። ጨርሻለሁ። ቴንክ ማስገራለሁ። በቃ ይዋልካም